L'imparfait, c'est un temps du récit. هو زمان سرد بامتياز وهو الباسي سامبل. اش كنستعملوه في الامتحان مثلا برودكسيون كريت كيقول لك كتب لينا واحد الحكايه، كتب لينا واحد الغيسي، كتب لينا واحد ليستوار. واحد النهار درتي واحد الخرجه عاود لينا، يعني غتستعمل l'imparfait et le passé simple. اش كنستعملوا l'imparfait on l'utilise quand on veut raconter. كنستعملو ملي كنبغيو نسردو قصه، حكايه، قصه قصيره، قصه حادثه وقعت لك حضرتي ليها بيان. Elle sert à باش كيصلح هو décrire une action de longue durée كيوصف لنا واحد لاكسيون طويله في الزمان، ممتده في الزمان. دونك في الماضي مثلا on parlait depuis 10 heures، كانوا كيتكلموا من العشرة ديال الصباح، يعني 3 سوايع ولا 4 هما كيتكلموا. هذه اكسيون تري تري لونغ. دو décrire الوصف il était jeune كان شابا. il y avait des fleurs de toutes couleurs كانت هناك زهور او ورود من جميع الالوان. هكا نوصف بيان. décrire une action répétitive كنوصف واحد العاده عند واحد الشخص في الماضي، كان كيدير شي حاجه يوميا اسبوعيا كل احد. tous les samedis il visitait la plage، كل سبت كان كيمشي لا بلاج. هذا كيتسمى l'imparfait d'habitude et l'imparfait répétitif. On emploie l'imparfait dans la subordonnée circonstancielle de condition. الجمله الشرطيه bien. exprimer une hypothèse كنعبر على واحد الفرضيه بإيميتر une hypothèse. bien. القاعده العامه خص تحفظها. سي زائد l'imparfait يعطيني كونديسيونيل بريزون. سي هذه كتسمى لا سوبوردوني. في لا سوبوردوني كنلقى l'imparfait، اما في الاساسيه اللي فيها الكونديسيون كتسمى لا برينسيبال. اكزومبل s'il mangeait bien il ne maigrirait pas. كو كان كياكل مزيان ما كانش غادي يضعف. مونجي هذا l'imparfait. maigrirait هذا الفيرب maigrir كونديسيونيل بريزون. او bien il ne maigrirait pas s'il mangeait bien. ثانيه il aurait une forme athlétique s'il faisait du sport. كانت غتكون عنده هيئه رياضيه. دونك الا كو كان كيدير الرياضه s'il faisait du sport il aurait une forme athlétique. دونك الشرط باش تكون عندي هيئه رياضيه خصني ندير سبور. الشرط باش نضعف خاصني باش ما نضعف خاصني ناكل مزيان. او فرضيا شي واحد مثلا كان غليظ لقيتيه من بعد يامات ضعف، انت ما كنتيش معاه، ما عرفتيش السبب، اش غتقول؟ كو كان كياكل مزيان ما كانش غادي يضعف. انت كتفترض ان السبب هو عدم الاكل جيد. دونك سي اون هيبوثيز. Maintenant on passe au plus qu'au parfait. Le plus qu'au parfait هو زمن مركب يتكون من auxiliaire زائد participe passé. يعني ماشي جميع الافعال كيتصرفوا مع avoir وماشي جميع الافعال كيتصرفوا مع être، ولكن اغلب الافعال مع avoir وبعض الافعال مع être. الافعال الحركه sortir, venir, partir, aller, retourner, tomber, monter هادو avec être. اما الافعال المتعديه الباقيين avec avoir. Donc auxiliaire être ou avoir à l'imparfait زائد le participe passé du verbe. Exemple j'avais mangé. C'est le verbe manger au plus qu'au parfait. J'avais fini. C'est le verbe finir au plus qu'au parfait. J'avais fait. C'est le verbe faire au plus qu'au parfait. J'avais pris. C'est le verbe prendre au plus qu'au parfait. J'avais mis. C'est le verbe mettre au plus qu'au parfait. J'avais, tu avais, il avait, nous avions. Bien. Donc sortir. J'étais sorti. أنا خرجت. هذا لا يحتاج إلى مفعول به. هذا فعل حركة. J'étais parti. الا كان دري اللي كيتكلم ما غنديرش كانت بنت غنزيد جيتي رونتري دخلت للدار. جيتي ديسوندو نزلت. جيتي طومبي سقطت. دونك كيحتاج مفعول به avec être. Comme l'imparfait, on utilise le plus qu'au parfait dans la subordonnée circonstancielle de condition نفس الشيء ou bien pour exprimer une hypothèse. نعطيك مثلا واحد كنقولوا خدم مزيان. كون كان خدم مزيان كون نجح، يعني شرط النجاح هو العمل الجيد. هذا كونديسيون. وقعت واحد الحادثه انت ما حاضرش، بغيتي تفسرها بالسرعه اش غتقول؟ كو كان كيمشي بشويه ما كانش غيدير هذه الحادثه. s'il avait roulé doucement il n'aurait pas eu cet accident. donc émettre une hypothèse. donc قاعده سي زائد البلوس كو بارفي يعطيني كونديسيونيل باسي. الفيديو جاي غنوريكم الكونديسيونيل بريزون كونديسيونيل باسي باش كنحصلوا عليهم. مثال s'il avait bien mangé, il n'aurait pas maigri. Donc, s'il avait bien mangé, fais-nous le verbe. Ou manger, avait mangé. C'est le verbe plus qu'au parfait. Il n'aurait pas maigri. C'est le verbe maigrir au conditionnel passé. Tu aurais eu une bonne forme si tu avais fait de l'exercice physique. كانت غتكون عندك هيئة رياضية كون درتي الرياضة. aurait eu. C'est le verbe avoir au conditionnel passé. Avait fait. C'est le verbe faire au plus que parfait.